گلی چاروکاں، السلام علیکم۔ شائستہ بلوچ چینل سبسکرائب بکنے اور گھنٹی بٹنا لازم بجنے۔ مرچی میں شمے دیما آورتا یک دوچے، دوچ و پرانے اپسر زیدی شما دیتا بی۔ اور ما اشی مقصد مرچی ہمیشی ما ہمیں واسطہ آورتا تاکہ شما بچارے نوکی پژما۔ نوکی پژمانی سرا مرچاں دوچگیاں گداں باز خوبصورت لگگیاں۔ بچارتے مرچی پژمانی واسطہ من شمے دیما اے دوچ آورتا، من دوچگیانی بچارے۔ اشی توکا باز مردم جمو بھی مان کاں اور دگہ زردی بھی مان کاں۔ ما ہاں مان نہ کتا، پرچہ کہ منا دوست نہ بی۔ ما سبز اور شینز اور ناسی اے ما بدل کتگاں۔ بچارتی باز وش لگگئیں۔ ایشی ءَ چہ علاوہ دگہ بھی میں شمارا پیش داراں کہ دگہ دوچ بھی ما دوتکا، ہا بھی ما دگہ پژمانی سرا دوتکگاں اور باز خوبصورت بھی لگگئیں شوقاں۔ بچارتاں چینل سبسکرائب بکنے و گھنٹی بٹن لازم۔